سیدنا و مولانا محمد۔ لڄپال جیندا رکھوالا اے جی، لڄپال جیندا رکھوالا اے، اونوں کوݨ مٹاوݨ والا اے جی، اونوں کوݨ مٹاوݨ والا اے۔ ساݙی اس سوہݨے نال لڳ ڳئی اے جی، ساݙی اس سوہݨے نال لڳ ڳئی اے، جیڑھا توڑ نبھاوݨ والا اے۔ اللہم علی سیدنا و مولانا محمد، اللہم صل علی سیدنا و مولانا محمد۔ اس صورت نوں میں جان آکھاں جی، اس صورت نوں میں جان آکھاں، جان آکھاں کہ جان جہان آکھاں جی، جان آکھاں کہ جان جہان آکھاں۔ سچ آکھاں تے رب دی میں شان آکھاں، جس شان توں شاناں سب بݨیاں۔ اللہ۔ بس میری حاضری مکمل۔ سائیں، ہک شعر پڑھدا بس۔ شریف خان صاحب جتھاں ہوون، اتھاں اے کلام ساری زبان تے آوے نے۔ ہاں با، ہکو شعر پڑھساں اختصار نال، کیونکہ محفل ماشاءاللہ بݨ ڳئی ہے۔ اللہ پاک سلامت باکرامت رکھے تے محبت نال سماعت کرو۔ ہاں۔ خالی نہ موڑیں او طیبہ دے سائیاں، جڳ چھݙ کے سارا تیرے در تے آیاں۔ خالی نہ موڑیں او طیبہ دے سائیاں، جڳ چھݙ کے سارا تیرے در تے آیاں۔ پنجتن دا صدقہ مینوں خیر پاویں، پنجتن دا صدقہ مینوں خیر پاویں، وقت نزاع دے او مکھڑا وکھاویں، وقت نزاع دے او مکھڑا وکھاویں۔ ایویں نہیں جے سوہݨا او تیرے نال لایاں، جڳ چھݙ کے سارا او تیرے در تے آیاں۔ پہلے عرض کیتے جو اڄ دا کٹھ سئیں شفاء اللہ روکھڑی دے مکاݨ واسطے ہے، تعزیت واسطے ہے۔ سئیں شفاء اللہ روکھڑی صرف میانوالی نہیں، پورے سرائیکی وسیب دا، سارے پاکستان دا فخر ہے۔ اور فنکار ہمیشہ سرمایہ ہوندن، قومیں دے سفیر ہوندن۔ میانوالی دی دھرتی شعر و نغمے دی دھرتی ہے۔ اوں سرزمین نے ٻہوں وݙے وݙے لوگ پیدا کیتن۔ عطاء اللہ خان عیسیٰ خیلوی، شفاء اللہ خان روکھڑی ہک ٻہوں وݙی تندیر ہے۔ اور ایں ویلے اساݙے ملک دا سربراہ وی میانوالی نال تعلق رکھدے، عمران خان صاحب۔ اور میکوں افسوس تھئے عمران خان صاحب کوں آفیشل سرکاری طور تے تعزیت دا بیان جاری کرݨا چاہیدا ہئی، کیوں جو انہیں دا تعلق میانوالی نال وی ہے اور اتنا وݙا فنکار ہے۔ بہرحال، اے اگر شفاء اللہ روکھڑی سندھی گلوکار ہووے ہا، پشتو گلوکار ہووے ہا، پنجابی گلوکار ہووے ہا، بلوچی گلوکار ہووے ہا، تاں صورت حال اے نہ ہووے ہا۔ اساں اے نہیں کہندے کہ او بیان جاری کرن ہا تے او وݙا تھی ونڄے ہا، او تاں خود وݙا ہے۔ جنہاں بیان جاری نہیں کیتا، او آپ چھوٹے تھی ڳن۔ تاں سئیں شفاء اللہ خان روکھڑی ٻہوں چنڳا سنگر ہووݨ دے نال نال ٻہوں چنڳا انسان وی ہئی اور او دوستیں دا دوست ہئی۔ اڄ اساں ݙیکھدے ٻیٹھے سے کہ انہاں کوں، انہاں دی مکاݨ واسطے، انہاں دی تعزیت واسطے سئیں اعجاز راہی سئیں آئے ٻیٹھن، ساݙے مہان گلوکار، عظیم گلوکار سئیں احمد نواز چھینا سئیں، ملک احمد نواز چھینا سئیں آپ تشریف گھن آئن، شہزادہ آصف گیلانی سئیں اور میݙی دھی سیݨ کوثر جاپانی تے اساݙی بیٹی سیݨ ثوبیہ ملک اور ساݙے ٻہوں ملتان دے سوہݨے سنگر عارف خان بابر سئیں اور سیݨ نسیم سیمی دی یادگار او وی آئے ٻیٹھن، سئیں مقبول کھرل سئیں انہاں دے شاگرد۔ تے اے ساݙی فنکار برادری ہے جیڑھی انہاں کوں خراج تحسین پیش کرݨ واسطے آئی ہے۔ اور ایندے نال نال ریڈیو پاکستان ملتان دی اسٹیشن ڈائریکٹر سیݨ کوثر ثمرین خصوصی طور تے سئیں اعجاز راہی سئیں کوں خراج تحسین پیش کرݨ واسطے۔ اور کوثر ثمرین سیݨ دیاں ٻہوں خدمات ہن۔ جیڑھے ٹائم اساں 18 سال توں جھوک میلہ اسلام آباد وچ کریندے ہاسے تے او سارا پروگرام سیݨ کوثر ثمرین تے نذیر تبسم سئیں او سٹیج تے ہوندے ہن۔ اڄ میکوں تاں خود کجھ آندا نہیں، انہاں دی جاہ دے اتے میں کھڑاں۔ ول ساݙے ملتان دا فخر، ساݙے وسیب دا فخر، ملتان آرٹس کونسل دے ڈائریکٹر جیڑھے ہݨ ماشاءاللہ ریٹائر تھی ڳئن، سئیں محمد علی واسطی، جنہاں دی عظیم خدمات ہن، آپ تشریف گھن آئن۔ ساݙے ٻہوں وݙے شاعر سئیں اجمل خاموش صاحب، حاجی بشیر ملتانی صاحب اور ساݙے بھرا محمد اکرم میاݨی والا، ساݙے اڳواݨ سئیں حاجی احمد نواز سومرو صاحب، جنہاں دا سرائیکی تحریک نال ٻہوں وݙا تعلق ہے، اور سئیں شریف خان لشاری سئیں، تے میݙے دوست تشریف گھن آئن خان پوروں احسان اعوان سئیں اور ساݙے سئیں مہر بشیر سیال سئیں تے پروفیسر پرویز قادر سئیں، جاوید شانی سئیں آ کھڑن اور جام منیر سئیں دا تاں میں مقصد ہے کہ نال ذکر کرݨ چاہنداں جو اے اڄ سارا پروگرام جیڑھا منیج تھئے او جام منیر صاحب نے منیج کیتے۔ میݙے چھوٹے بھرا ہن، میکوں مقصد ہے کہ انہاں توجہ ݙیوئی کہ جیویں اساں مقصد ہے کہ جیڑھے ایں جہان توں فنکار ٹر ویندن یا وݙے شاعر ٹر ویندن تے جھوک دی ہک ریت ہے، روایت ہے، تے کیوں نہ اساں، اور اے جام صاحب میزبان ہن، اے سارا پروگرام جام منیر نریجہ صاحب نے کیتے۔ اور ساݙے عظیم نعت خوان عاشق رسول الحاج سئیں، الحاج قاری محمد بلال سعیدی سئیں، آپ دی آمد دا شکریہ ادا کرینداں، نال درخواست کرینداں جو آپ ساکوں کافی دے شعر اور سئیں آصف گیلانی سئیں دے صاحبزادے ماشاءاللہ ساݙے مستقبل، اساݙا ٻال، اساݙی آس وی ہن، اساݙی امید وی ہن، اساݙی تمنا وی ہن، اساݙا مستقبل وی ہن تے مستقبل دے قائد وی ہن۔ سئیں شہزادہ وکیل آصف گیلانی سئیں، آپ دی آمد دا شکریہ ادا کریندے سے۔ میں ہݨ درخواست کرینداں الحاج قاری محمد بلال سعیدی سئیں کوں جو کافی دے کجھ شعر سݨیسن۔ اساں ایویں نال نال ہݨ اختصار والے پاسے ڄلسوں پئے تاکہ تھوڑی تھوڑی ڳالھ، خاص طور تے اساں تقریراں نہ کرویسوں، لیکن جیڑھے اساݙے عظیم سنگر کوں خراج عقیدت پیش کرݨ واسطے کوئی ٻئے شہر چوں آئن، کوئی کتھوں آئن، اساں انہاں دی گفتگو ضرور سݨوں اور تھی سڳے تاں نال او ہک وچھوڑے دا ݙو ݙو شعر وی نال ساکوں عطا فرمیسن۔ سئیں قاری محمد بلال سئیں۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ ہر ویلے تانگھاں یار دیاں، سبحان اللہ۔ ہر ویلے تانگھاں یار دیاں، ٻیٹھی رو رو کانگ اݙاراں۔ پھالاں پاواں تے میں قاصد بھیڄاں، میݙا تھی پیاں حال بیماراں۔ یار باجھوں میݙا جیوݨ کوڑے، ہن اندر درد ہزاراں۔ غلام فریدا میں تاں ایویں روواں، جیویں وچھڑی کونج قطاراں۔ غلام فریدا میں تاں ایویں روواں، جیویں وچھڑی کونج قطاراں۔ توں آ میݙا ڈھولا، کراں ٻیٹھی زاری۔ توں آ میݙا ڈھولا، آ میݙا ڈھولا، کراں ٻیٹھی زاری۔ میں مکدی مکاواں، آ مکدی مکاواں، توں جتیا میں ہاری۔ آ میݙا ڈھولا، کراں ٻیٹھی زاری۔ توں لجپال ہیں، لاج میݙی نبھاویں، توں لجپال ہیں، لاج میݙی نبھاویں، میݙی زندگی ڈھولا ہے تیݙے ناویں، میݙی زندگی ڈھولا ہے تیݙے ناویں۔ توں چنڳیاں توں چنڳا، توں چنڳیاں توں چنڳا، میں جڳ توں نکاری۔ آ میݙا ڈھولا، کراں ٻیٹھی زاری۔ کاف قاضیا کھول کتاب ݙسا، اݙوں وقت نماز، اݙوں یار آ ڳئے۔ سبحان اللہ۔ اݙوں پاک امام اذان ݙتی، گھنڈ کھول اݙوں من ٹھار آ ڳئے۔ ہک ٻئے توں فرض عظیم ݙسے، میݙی سوچاں توں پاݨی تار آ ڳئے۔ غلام فریدا ول نماز پڑھسوں، اٹھی ادب کروں، سرکار آ ڳئے۔ توں آسیں تاں عربی میں سیجاں وچھیساں۔ توں آسیں تاں عربی میں سیجاں وچھیساں، توں آسیں تاں عربی میں سیجاں وچھیساں۔ اے جڳ یاد کرسی میں اے جئیں نبھیساں۔ میں صدقے میں ڳولی، میں صدقے میں ڳولی، میں صدقے میں واری، آ میݙا ڈھولا کراں ٻیٹھی زاری۔ اور آخری شعر کہ حکیماں طبیباں دے وس دی اے ڳلاں، حکیماں طبیباں دے وس دی اے ڳلاں، حکیماں طبیباں دے وس دی اے ڳلاں۔ میݙی مرض دا ہور کوئی وی حل نہ۔ ݙکھا ونڄ توں سوہݨا، ݙکھا ونڄ توں سوہݨا، اپݨی صورت پیاری، آ میݙا ڈھولا کراں ٻیٹھی زاری۔ میں مکدی مکاواں، آ مکدی مکاواں، توں جتیا میں ہاری، آ میݙا ڈھولا کراں ٻیٹھی زاری۔ سئیں، میں ٻہوں شکر گزار ہاں جھوک ٹی وی دے چیف ایگزیکٹو سئیں رضوان قلندری سئیں دا، آپ دی محبتیں دا شکریہ ادا کریندے سے۔ سئیں شفاء اللہ روکھڑی سئیں دی کیڑھی کیڑھی ڳالھ کروں۔ آہدن، یاد آویم یار دے رلڑے، نت پویم کروپ کللڑے۔ سئیں شفاء اللہ روکھڑی سئیں سخی ہن۔ اساکوں اپݨی آواز دی شکل اچ، اپݨے سوہݨے گیتیں دی شکل اچ ٻہوں وݙا سرمایہ ݙے ڳن۔ اور انہیں دی سب توں وݙی سخاوت اے ہے کہ وسیب کوں ذیشان روکھڑی ݙے ڳن۔ اساں ذیشان واسطے دعا گو ہیسے، اللہ کرے او ایویں ہی ترقی دیاں منزلاں طے کریندا رہے۔ اساݙے شاعر، اساݙے گلوکار، اساݙا سرمایہ ہن، اساݙا فخر ہن۔ اساݙے گلوکاریں دی، اساݙے شاعریں دی خدمات دے اتے 2 منٹ دی گفتگو کریسن سئیں مہر اجمل خاموش سئیں، سئیں مہر اجمل خاموش سئیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مکاݨی کٹھ ہے، دعا کردے ہیں اللہ غریق رحمت کرے، مرحوم دے درجات بلند کرے۔ کٹھ دا مقصد ایہو ہے کہ سارے اسے رستے تے جاندے پئے ہیں، اپݨے نمبر تے ہر بندہ اڳاں چلا جاندا ہے۔ تے جیویں اڄ اکٹھے ہوئے ہیں، ایویں اکٹھے ہوندے رہیے۔ اڄ دا کٹھ مکاݨی ہے۔ میں صرف ریکویسٹ کر رہا، اے ڳل میری ٹھیک ہوسی یا کمزور ہوسی یا غلط ہوسی، کہ کداہیں اگر دوست چاہون تاں ایوارڈ وی شو کرن انہاں بندیاں واسطے جیڑھے چلے ڳئے نے، انہاں دے ناں دا ایوارڈ جیڑھا ہے اس نوں، تاکہ او یاداں ہوندیاں ہن، کہیں دے لائبریری چ، کہیں دے حوالے نال او جڑیاں رہ جاندیاں نے۔ باقی سارا کجھ ایویں ہے کہ ایویں پیا رہ جاسی، اساں اڳاں ٹریا ویݨا ہے۔ سنگریں دا اور شاعریں دا او کردار ہے ہر تھاں تے اللہ دی زمین دے اتے۔ باقی لوگیں دا میں سمجھنا ٻہوں پچھاں پچھاں کم ہے، کیونکہ شاعر جیڑھی ڳل تقریر گھنٹے دی ہے، او 2 منٹاں دے وچ یا منٹ چ کر سکدا ہے، ہک مصرعے چ کر سکدا ہے۔ سنگر اسے نوں اڳاں لے کے ٹردا ہے۔ پہلے ظہور صاحب فرما ڳئے کہ حکومت دی طرفوں کوئی بندہ بیان دے ݙیندا، خاص کر حکمران جیڑھے اس ٹائم سیٹاں تے ٻیٹھے نے، تعزیتی بیان ہوندا ہے، اوندے چ کوئی او نہیں ہوندا، انہاں دی بخشش دا ذریعہ انہاں دا بیان نہیں بݨدا۔ ہک ݙو ڳالھیں ہور ہن، ٻہوں سارے ایوارڈ، صدارتی ایوارڈ میں سݨیا ہے، پڑھدا رہ ڳیا اخباریں دے وچ کہ مرݨ توں بعد انہاں دی قبراں نوں ݙتے جاندے نے۔ ساݙی سمجھ اچ تے اے ڳالھ نہیں آئی کہ او بندہ جدوں تک زندہ ہئی، ادوں تک او معیار تے نہیں اتر سڳیا۔ جدوں او کوچ ہو ڳیا، یقینی قبرستان چلا ڳیا ہے، پچھلیاں واسطے ایوارڈ دا اعلان کر ݙتا جاندا ہے، ایوارڈ لوݨ واسطے۔ اڄ ہی ہک خبر ہئی کہ کسے نے انکار کر ݙتا ہے۔ او رائٹر ہئی بہت بڑی، انہاں دی بیٹی نے انکار کر ݙتا ہے۔ بابا، جیندیاں دا لحاظ کرو، اگر ہک پھل وی ݙے سڳدے ہو زندگی چ ݙیو، بجائے کہ تسی ٹوکرا چا کے انہاں دی قبر تے رکھو۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اس ٹوکرے نال انہاں دا کوئی تعلق نہیں۔ ہک پھل انہاں دی زندگی نوں ودھا سڳدا ہے، سکھ ݙے سڳدا ہے، خوشی ݙے سڳدا ہے۔ ظہور صاحب، کہ اللہ سئیاں بھوئیں وی تیݙی، بھوئیں تے ست اسمان وی تیݙے، واہ واہ، واہ واہ۔ موئے جیندے انسان وی تیݙے، واہ واہ۔ نفع تے نقصان وی تیݙے، واہ واہ۔ قبراں تے غستان وی تیݙے، ساݙا کیا ہے کجھ وی کائنی، ساݙا کیا ہے کجھ وی کائنی۔ اللہ سئیاں بھوئیں وی تیݙی، بھوئیں تے پیار پریت وی تیݙی، واہ واہ۔ ہار وی تیݙی، جیت وی تیݙی، مندر نال مسیت وی تیݙی، واہ واہ۔ توڑ نبھاوݨ ریت وی تیݙی، ہاں ہاں۔ ساݙا کیا ہے کجھ وی کائنی۔ اللہ مولا خوش رکھے، اے جھوک ہمیشہ آباد رہے۔ سارے دوستاں دا شکریہ، آوݨ والیاں دا، مکاݨ اچ تسی آئے، اکٹھ اچ، دکھ اچ شریک ہوئے۔ اللہ مولا تہانوں آباد تے شاد رکھے۔ بہت شکریہ جناب۔ کرو۔ اور حقیقی ایوارڈ ہی ہے۔ مسجد مندر ہکڑو نور۔ اور اساں ݙیکھدے ٻیٹھے پرہلاد سئیں دا مندر وی ہے، نال مقصد ہے کہ مسجد وی ہے، بہاؤالدین زکریا سئیں دا ملتانی دا مزار وی ہے۔ ساݙا اتنا وݙا آثار قدیمہ ہے۔ اساکوں اساݙے آثار قدیمہ کوں بچاوݨ دی ضرورت ہے۔ او تاں مقصد ہے کہ اسلام دے آوݨ کنوں ہی پہلے مسلمان ہئی پرہلاد۔ او تاں توحید پرست ہئی۔ ٻئی چیزیں کوں نویں سروں سمجھو اور ہر شے کوں مقصد ہے ملیا میٹ نہ کرو انتہا پسندی دے ناں تے، اور خاص طور تے مذہبی انتہا پسندی دے ناں تے۔ سئیں قاضی عبدالغفار سئیں تشریف گھن آئن، ساݙے دوست مہربان، اسیں دی آمد دا شکریہ ادا کریندے سے۔ میں ہݨ ایویں نال نال تھوڑا جیہا جلدی ڳالھ کوں ٹوری رکھساں۔ میں درخواست کریساں سئیں ثوبیہ ملک کوں، ریڈیو پاکستان ملتان دی ٻہوں وݙی آواز، او شاکر شجاع آبادی سئیں دی غزل دے کجھ شعر سݨیسن جیڑھے وچھوڑے دی ہے، تے ڳالھ وی کریسن۔ ساݙا ٻہوں قیمتی اثاثہ ایں دنیا توں رخصت تھی ڳئے۔ تے دعا ہے کہ اللہ پاک انہاں دے درجات بلند فرماوے تے اڳوں دا سفر انہاں دا آسان تھیوے۔ تے میں انہاں دے واسطے ٹھیک پیش کریساں۔ ہک ڳالھ کولوں چن رس جو پئے۔ ہوں ڳالھ تے نت پچھتاواں میں۔ سٹ بوچھݨ ڈھول دے پیراں تے، منگاں معافی نیر وہاواں میں۔ نہ رس کے ونڄ وو یارا، نہ رس کے ونڄ وو یارا، نہ رس کے ونڄ وو یارا، نہ رس کے ونڄ وو یارا۔ اللہ دے بعد توں ایں، مولا دے بعد توں ایں، میݙا ہکو سہارا۔ نہ رس کے ونڄ وو یارا، نہ رس کے ونڄ وو یارا۔ سݨ عرض میݙی کھڑ کے، نہ ونڄ وو جانی لڑ کے۔ سݨ عرض میݙی کھڑ کے، نہ ونڄ وو جانی لڑ کے۔ دل میݙا سہہ نہ سڳسی، دل میݙا سہہ نہ سڳسی، صدمے دا بھار بھارا۔ نہ رس کے ونڄ وو یارا، نہ رس کے ونڄ وو یارا۔ اللہ دے بعد توں ایں، مولا دے بعد توں ایں، میݙا ہکو سہارا۔ نہ رس کے ونڄ وو یارا، نہ رس کے ونڄ وو یارا۔ جھوکاں لݙائی وینے، دشمن کھلائی وینے۔ جھوکاں لݙائی وینے، دشمن کھلائے وینے۔ ݙے ݙے کے طعنے پچھسن، ݙے ݙے کے طعنے پچھسن، کتھ ہئی او یار پیارا، نہ رس کے ونڄ وو یارا، نہ رس کے ونڄ وو یارا۔ اللہ دے بعد توں ایں، مولا دے بعد توں ایں، میݙا ہکو سہارا، نہ رس کے ونڄ وو یارا، نہ رس کے ونڄ وو یارا۔ یاد اچ پڑھدے پئے ہن۔ میں ݙسݨ چاہنداں، سئیں شفاء اللہ روکھڑی سئیں دا ہک احسان اے وی ہے کہ انہاں ہک وسیب کوں ٻہوں چنڳا سٹوڈیو ݙتے، جینکوں اساں عالمی معیار دا سٹوڈیو وی آکھ سڳدے سے۔ اور شفاء اللہ روکھڑی سئیں جیویں نصرت فتح علی خان ہک کوشش کیتی ہئی مشرقی تے مغربی موسیقی دی آمیزش نال ہک نویں شے بݨائی ہئی، تاں ایویں شفاء اللہ خان وی قدیم موسیقی تے جدید موسیقی دی آمیزش نال ہک تھوڑا نواں رنگ بݨایا ہئی۔ ہک انہاں دا اپݨا اسلوب ہئی۔ اساں انہاں دی کوشش کوں وی سلام پیش کریندے سے۔ اڄ مہان ہستیاں، مہان گلوکار اتھاں موجود ہن انہاں دے تعزیتی کٹھ دے وچ، تاں اے سارے ہی ساݙا فخر ہن، انہاں دی خدمات کوں وی سلام پیش کریندے سے۔ تے میں ایہا وی درخواست کریساں کہ سئیں شفاء اللہ روکھڑی سئیں دے اساں مشن کوں وی جاری رکھݨا ہے، انہاں دی یاد کوں وی جاری رکھݨا ہے، انہاں دی محبت کوں وی۔ اڄ جیڑھا کٹھ ہے، ایندے وچ ترتیب کوئی کینی، کوئی دوست ناراض نہ تھیوے۔ سائیں نسیم سیمی دی یاد تازہ کریسن، انہاں دے شاگرد مقبول کھرل سئیں ہک ݙوہڑا سݨیسن، چونکہ وقت ٻہوں تھوڑا ہے۔ سئیں مقبول کھرل سئیں۔ شخص دا اپݨا اپݨا رنگ ہے، اپݨا اپݨا انداز ہے، جیویں پھلیں دے اپݨے اپݨے رنگ ہوندن، اپݨی اپݨی خوشبو ہوندی ہے۔ سئیں مقبول کھرل۔ السلام علیکم دوست۔ میری کیا مجال، میری کیا اوقات، میں اپݨے استاد دی کاپی کراں، لیکن انہاں دے الفاظ ݙوہڑیاں دے نال ہی، جنہاں واسطے اساں کٹھے تھئے، شفاء اللہ خان روکھڑی صاحب، تے اللہ تعالیٰ انہاں کوں جنت دے اعلیٰ توں اعلیٰ مقام عطا فرمائے۔ سر سب دوستاں دی معاف تے ݙوہڑے دے نال۔ اساں بھولے بھا سوہݨا چن ماہی، ہوئے تیݙے نال چا پیار کیتوسے، بھل اپݨیاں سدھیاں نیتاں تے کھڑ قول قرار کیتوسے۔ تیݙے حسن جمال کوں ݙیکھ سڄݨ ونڄ اکھیاں چار کیتوسے۔ ساکوں اڄ شاکر پچھتاوݨا پئے، اوئے تیݙا کیوں اعتبار کیتوسے۔ چولے تے سیپ ہووے تے رنگ بھاویں کالا ہووے، اوئے بندہ نیت دا ٹھیک ہووے۔ واہ جو پیار کیتوئی رول ݙتوئی، ہیں وچ روہی۔ واہ وے سڄݨ تیݙے وعدے، ہیں کوڑے ہانی وے تیݙے وعدے۔ واہ جو پیار کیتوئی رول ݙتوئی، ہیں وچ روہی۔ واہ وے سڄݨ تیݙے وعدے، ہیں کوڑے ہانی وے تیݙے وعدے۔ ݙے کے وچھوڑا ماہی تھی ڳئے روانہ، ٹوکاں مریندا میکوں اپݨا بیگانہ۔ واہ واہ۔ ݙے کے وچھوڑا ماہی تھی ڳئے روانہ، ٹوکاں مریندا میکوں اپݨا بیگانہ۔ مہݨیاں وانگ کیتوئی رول ݙتوئی، ہے وچ روہی۔ واہ وے سڄݨ تیݙے وعدے، ہیں کوڑے ہانی وے تیݙے وعدے۔ ݙے کے وچھوڑا ماہی کیتی کمال ہے، نسی چا پچھیا آ کے شاکر دا حال ہے۔ ݙے کے وچھوڑا ماہی کیتی کمال ہے، نسی چا پچھیا آ کے شاکر دا حال ہے۔ ایہو جہیں چا دلڑی چتوئی، رول ݙتوئی، ہے وچ روہی، واہ وے سڄݨ۔ ٻہوں مہربانی۔ دی یاد تازہ کریندے پئے ہن۔ ایں دوران سئیں سرائیکستان قومی کونسل دے اڳواݨ سئیں روشن مہوٹا سئیں تشریف گھن آئن، اپݨی سنگت دے نال تشریف گھن آئن، شیخ فرحان سئیں تشریف گھن آئن، آپ دی آمد دا شکریہ ادا کریندے سے۔ سئیں محمد رمضان قادری سئیں تشریف گھن آئن، آپ دی آمد دا شکریہ ادا کریندے سے۔ میں ہݨ درخواست کریساں سرائیکی اڳواݨ سئیں حاجی رب نواز سومرو سئیں کوں ہک منٹ دا پیغام ݙیسن، سلام پیش کریسن، خراج تحسین پیش کریسن اور اساݙی گلوکاریں دی عظمت کوں خراج تحسین پیش کریسن۔ سئیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سئیں ظہور دھریجہ صاحب، ساݙے جیڑھے لوک چلے ویندن، انہاں دی یاد واسطے تساں پروگرام کریندے ہو، تاں میں دوستاں کوں آکھساں کہ اختتام دے اتے ہک دفعہ الحمد شریف، ترے دفعہ قل شریف پڑھ کے انہاں دے ایصال ثواب وی کریسن۔ گزارش اے ہے کہ 73 سالاں توں پاکستان دے اندر سرائیکی قوم دے نال ہر شعبے چ استحصال کیتا ویندا پیا۔ کتنے ساݙے گلوکار ہن جیڑھے بیماری دی وجہ توں ایں دنیا توں چلے ڳئے، جنہاں واسطے علاج دی سہولت ہی کوئی نہ ہئی۔ اور میں، احمد نواز چھینا صاحب آئے ٻیٹھے ہن، گیلانی صاحب آئے ٻیٹھے ہن، اعجاز راہی صاحب آئے ٻیٹھے ہن، کوثر جاپانی صاحبہ آئی ٻیٹھی ہے۔ کیا ملتان دی سطح دے اتے، عارف خان بابر صاحب وی ٻیٹھے ہن، ملتان دی سطح دے اتے کوئی ایسا مضبوط پلیٹ فارم نہیں بݨ سڳدا جیڑھا اپݨے مطالبات، اپݨے فنکاراں دے حقوق واسطے کوئی مضبوط آواز چاوے، اساں وی اوندے نال تاکہ شامل تھیوں؟ اور حکمران اوں ویلے تئیں تہاکوں حق نہ ݙیسن جے تئیں تساں انہاں دے گریبان اچ ہتھ نہ پیسو۔ المیہ اے ہے، اے فنکار ساݙا اثاثہ ہوندن، ساݙی تہذیب ہوندن، ساݙی روایات ہوندن، اے ساݙا ورثہ ہن۔ شفاء اللہ روکھڑی مویا نہیں، اے زندہ راہسی، قیامت تئیں زندہ راہسی۔ ساݙا کوئی وی فنکار، کوئی وی عظیم آدمی جیڑھے ویلے ویندے، اوندا فن، اوندا کم، اوندا کردار زندہ ہوندے۔ جے تئیں قوماں زندہ رہنن، اپݨے پیاریاں کوں خراج تحسین پیش کریندے رہنن۔ اساں شفاء اللہ روکھڑی دی مغفرت دی دعا کرینے ہیں، اللہ کوں غریق رحمت کرے، اور جتنے ساݙے باقی فنکار ہن، اللہ انہاں کوں اپݨے حفظ و امان وچ رکھے اور حکمراناں کوں وی شرم ݙیوے۔ جیویں تساں آکھے کہ شفاء اللہ روکھڑی میانوالی دا ہئی تے عمران خان میانوالی دا ہے، انہیں تعزیت ہی نہیں کیتی۔ او جیڑھے ݙینہہ عمران خان دا کوئی مرسی، ول تساں تعزیت نہ کرائے۔ مہربانی۔ السلام علیکم۔ ملتانی سئیں، ساݙے مہاندرے سنگر، ملتان دی شان ساجد ملتانی سئیں تشریف گھن آئن، آپ دی آمد دا شکریہ ادا کریندوں۔ آؤ پئے سئیں، سئیں حاجی احمد نواز سومرو سئیں ٻہوں سوہݨی تے وݙی ڳالھ کیتی ہے۔ بلھے شاہ اساں مرݨا ناہیں، گور پیا کوئی ہور۔ فنکار کݙہیں کݙہیں نہیں مردا، او زندہ رہندے اپݨی آواز دی صورت وچ، اپݨے فن دی صورت وچ۔ اور عمران خان ماشاءاللہ، عمران خان کوں تخت مبارک ہووے، بادشاہی مبارک ہووے، وزارت عظمیٰ مبارک ہووے، لیکن ایہو جہے عمران کئی آئے تے کئی ڳئے۔ اصل حکمران او ہن جیڑھے دل تے حکمرانی کریندن، اور او اساݙے فنکار ہن۔ میں درخواست کریساں کوثر جاپانی صاحبہ کوں تشریف گھن آسن تے تعزیت دے کلمات اکھیسن۔ سئیݨ کوثر جاپانی صاحبہ۔ اتنے لوگ سب کٹھے ہوئے ہیں فنکار شفاء اللہ روکھڑی صاحب دے افسوس وچ۔ اللہ پاک انہاں نوں جنت تے جا ݙیوے۔ آمین۔ انہاں دے ٻچیاں نوں اللہ پاک صبر ݙیوے۔ جتنے انہاں دے سݨݨ والے لوک ہن، انہاں دی آواز دے دیوانے ہن، انہاں دے دلاں تے راج کریندے ہن۔ آمین۔ سب لوک رل کے اساں دعا کرینے، اللہ انہاں نوں جنت وچ انہاں دا اڳاں وی چنڳا کرے۔ جی، میں ہک ٻول پیش کریساں۔ واہ، ماشاءاللہ۔ کنوں حال سݨاواں دل دا، کوئی محرم راز نہ ملدا۔ کنوں حال سݨاواں دل دا، کوئی محرم راز نہ ملدا۔ دل یار کیتے کرلاوے، کھڑی سولی اندر نوں کھاوے، کھڑی سولی اندر نوں کھاوے، کھڑی سولی اندر نوں کھاوے۔ ہتھ الٹا عالم کھلدا، کوئی محرم راز نہ ملدا۔ کنوں حال سݨاواں۔ بہت مہربانی سر۔ سئیݨ کوثر ملتانی اور یاد تازہ کرا ݙتی نے زاہدہ پروین دی۔ او آہدن کہ سڄݨیں دے پاسے دی جو شے آوے چنڳی ہوندی ہے، ہوا وی اتھوں دی آوے، خوشبو اتھوں دی آوے۔ زاہدہ پروین تاں سبحان اللہ صدیاں بعد پیدا تھیسے، لیکن ماشاءاللہ ساݙے فنکار ہوں پاسے ٹردے پن۔ اور کوثر بی بی جیڑھی کافی آکھی ہے خواجہ سئیں دی، کیا حال سݨاواں دل دا، کوئی محرم راز نہ ملدا، تاں ساکوں خوشبو آئی ہے۔ زاہدہ پروین دی ٻہوں مہربانی۔ میں ہݨ درخواست کریساں حاجی بشیر ملتانی سئیں کوں، ݙکھ کیا ہوندے، صدمہ کیا ہوندے، اے کوئی ݙکھ آلے کنوں پچھے۔ تاں حاجی بشیر ملتانی سئیں وی ہیں کیفیت توں گزرن، آپ دے ݙو جوان۔ اچھا کر ڳئن، اچھا یاد رہسن، یاد ہن۔ میں ݙو شعر عرض کریندا پیاں کہ میݙا بت ݙکھیلا، میݙا دل نماݨا، میݙے دل ݙکھی کوں رہاوݨ تاں آ ونڄ۔ میݙا دل ݙکھیلا، میݙا دل نماݨا، میݙے دل ݙکھی کوں رہاوݨ تاں آ ونڄ۔ میݙا شہر سڄݨاں توں خالی نظردے، میݙا شہر اڄڑا وساوݨ تاں آ ونڄ۔ مہربانی۔ میں سجساں سنورساں تیکوں ݙیکھ ٹھرساں، توں آکھیں چا میکوں کݙاہیں نہ نکھڑساں۔ تے چائیاں جو ہانی محبتاں دی قسماں، میݙا چن محبتاں نبھاوݨ تاں آ ونڄ۔ میݙا شہر سڄݨاں توں خالی نظردے، میݙا شہر اڄڑا وساوݨ تاں آ ونڄ۔ میݙا بت ݙکھیلا، میݙا دل نماݨا، میݙا دل ݙکھی کوں رہاوݨ تاں آ ونڄ، رہاوݨ تاں آ ونڄ۔ اور تیݙی موت دا درد ستم ہے، شفاء اللہ صاحب واسطے کوشش کیتی چھوٹی جئی ہک قطعہ۔ تیݙی موت دا درد ستم ہے، ہر اکھ نم ہے۔ پوری دھرتی کوں بس غم ہے، ہر اکھ نم ہے۔ اور تیکوں بھل نہ سڳدے شفاء اللہ سئیں، تھیا سینہ زخم زخم ہے، ہر اکھ نم ہے۔ تیݙی موت دا درد ستم ہے، ہر اکھ نم ہے۔ اللہ تعالیٰ غریق رحمت کرے۔ اللہ تعالیٰ جیڑھے ساݙے دوست احباب ہن، اللہ تعالیٰ انہاں کوں صحت دی بادشاہی ݙے۔ شکریہ۔ ملتان دے سینئر پروڈیوسر سئیں لائق شیخاݨہ سئیں تشریف گھن آئن، آپ دی آمد دا شکریہ ادا کریندے سے۔ تے سڄݨ آون اکھیں ٹھرن۔ میں ہݨ درخواست کریساں، اساݙے سینئر ہن، اساݙے وݙے ہن، سئیں عارف خان بابر سئیں ساکوں اپݨے فنکار برادری دی خدمات دے بارے چ، انہاں دے مسائل دے بارے چ اور خاص طور تے شفاء اللہ خان روکھڑی سئیں دے بارے دے وچ گفتگو وی کریسن اور مناسب سمجھسن تاں ݙو شعر وی سݨیسن۔ تمام دوستوں کو السلام علیکم۔ جتنے بھی دوست احباب، فنکار برادری، صحافی برادری اور جتنے بھی احباب تشریف فرما ہیں، پروردگار عالم اللہ تبارک و تعالیٰ جل شانہ تہاکوں سب دوستاں کوں صحت کاملہ عطا فرمائے۔ اللہ تعالیٰ تمام ݙکھاں توں، تمام غماں توں، تمام بیماریاں توں محفوظ فرماوے۔ تے شفاء اللہ روکڑی ہک بہت سریلا آرٹسٹ ہے۔ یقین کرو، اساں جیڑھے فنکار لوگ ہیں، خصوصاً جنہاں دی زیادہ زندگی گزر چکی ہے، فن دے نال وابستہ ہن، سر کوں تھوڑا بہت سمجھدے ہن، او سر نال، سر والے بندے نال بہت پیار کرن۔ تے شفاء اللہ روکڑی بہت سریلا ہئی، جو میں محسوس کیتے۔ تے ایویں ٻئے وی سارے فنکار بہت سارے سریلے ہن۔ تے اللہ تبارک و تعالیٰ کول میری تاں دعا ہے، تے تساں وی ایہ دعا کر چھوڑائے، پروردگار عالم اللہ تعالیٰ اوکوں جنت الفردوس جگہ عطا فرماوے، کیونکہ دنیا ایہو ختم تھی ڳئی، ہݨ آخرت ہے، نواں سفر شروع تھی ڳیا۔ تے میں تاں ایہو عرض کریساں کہ تساں وی دعا فرماؤ، اللہ تعالیٰ انہاں کوں جنت فرماوے، تے میں وی دعا کرینداں۔ بڑی مہربانی۔ السلام علیکم۔ سریلا ہے۔ ہک فنکار دی تائید، تصدیق اور اپݨے دوست واسطے بس موسیقی دے وچ سر تے گر، اے ݙو چیزاں لازمی ہن۔ بہت سارے دوست ہن جنہاں دی اساں گفتگو سݨݨ کنوں شاید محروم رہ ویسوں، او محسوس نہ کریسن۔ میں ہݨ درخواست کریساں سئیں ساجد ملتانی سئیں کوں جو آپ اپݨے خیالات دا اظہار کریسن تے خراج تحسین پیش کرݨ دے نال نال کچھ سݨیسن وی ضرور۔ سئیں ساجد ملتانی سئیں۔ سب دوستاں کوں السلام علیکم۔ سب دوستاں دا شکریہ، مہربانی۔ ظہور دھریجہ صاحب دی آواز تے سب دوستاں نے لبیک کیتا۔ اور جیلے اتھوں نکلسوں، سارے بھل ویسوں کتھاں ڳئے ہاسے، کیا کیتا ہے۔ اے مہربانی ہے سارے انہاں دوستاں دی جیڑھے تنظیم آرگنائزر کریندن اور کوئی نہ کوئی وسوں دا سلسلہ بݨائی رکھیندن۔ ایں حوالے نال جیڑھا اڄ دا اکٹھ ہے پیا شفاء اللہ خان روکھڑی دے تعزیتی حوالے نال، اللہ تعالیٰ شفاء اللہ خان روکھڑی دے درجات بلند کرے، کروٹ کروٹ جنت نصیب کرے اللہ تعالیٰ۔ شفاء اللہ روکھڑی صاحب، جو کجھ اساں سݨے اڄ تک ملاقات تے کوئی نہیں، مگر جو لوگاں دے طرفوں، لوگاں دی زبانی جیڑھا سݨے کہ فنکار دے نال نال ہک اچھے انسان وی ہن۔ اللہ تعالیٰ انہاں کوں غریق رحمت کرے۔ ساری دعا ہے سب دی، سارے کٹھے تھئے ہن۔ ہک محمد بخش دا ہک سرکار دا قطعہ، کپڑا پھٹے لڳے تروپا، کپڑا پھٹے لڳے تروپا، دل پھٹے کس سیݨا۔ کپڑا پھٹے لڳے تروپا، دل پھٹے کس سیݨا، سڄݨاں باجھ غلام محمد، کی مرݨا کی جیݨا۔ سݨیندے پئے ہن، دشمن مرے تے خوشی نہ کریے، سڄݨاں وی مر جاݨا۔ ہک لائن دے وچ پورے کائنات دا فلسفہ ݙس ݙتے نے۔ میکوں جام منیر صاحب ہک ڳالھ آکھی ہے تے میکوں ݙسے جو سئیں احمد نواز چھینہ سئیں لمبا سفر کرݨا ہے۔ تاں میں سئیں احمد نواز چھینہ سئیں دی نذر احمد خان طارق سئیں دے ݙو شعر کریساں۔ طارق نہ ونڄ برسات ہے، طارق نہ ونڄ برسات ہے، ایݙوں میݙے سکرات ہے، ویندیں تاں جھٹ تئیں ونڄیں، مینہ کھڑ ونڄے میں مر گھناں۔ حالی سئیں تک تھوڑی دیر نسے ونڄݨ ݙیندے۔ میں درخواست کریساں اساݙے استاد اکرم صاحب، استاد اکرم میاݨی والا، تاں ایویں ݙو شعر چا سݨیسن۔ سئیں نواز میاݨی والا سئیں، اللہ انہاں دی عمر دراز کرے، انہاں دی ایویں یاد تازہ چا کرویسن۔ سئیں اکرم میاݨی والا۔ اس وقت ٻہوں وݙے وݙے فنکار جناب تشریف لا چکے ہن شفاء اللہ روکھڑی صاحب دی تعزیت دے وچ۔ تے اساں وی حاضری واسطے میں ݙو شعر جناب قصیدے دے پیش کرینے ہیں۔ او بڑا لجپال علی، او او لڳیاں نبھا ڄاݨدے، او بڑا لڄپال او علی۔ او لڳیاں نبھا ڄاݨدے، جیندے کولوں توں سڑنے، جیندے کولوں توں سڑنے، او عرشاں دے راہ ڄاݨدے، او بڑا لڄپال او علی۔ او لڳیاں نبھا ڄاݨدے، او بڑا لڄپال او علی۔ او سوہݨا میرا مولا علی، رحیم تے کریم علی۔ او سوہݨا میرا مولا علی، رحیم تے کریم علی۔ کیڑیاں توں لے انساناں تئیں، کیڑیاں توں لے انساناں تئیں، او رزق ونڈا ڄاݨدے، او بڑا لڄپال او علی۔ او لڳیاں نبھا ڄاݨدے، او بڑا لڄپال او علی۔ او سوہݨا میرا مولا علی، نبی دا وزیر علی۔ او سوہݨا میرا مولا علی، نبی دا وزیر علی۔ او اپݨے در دے بندیاں نوں، او اپݨے در دے بندیاں نوں قلندر بݨا ڄاݨدے، او بڑا لڄپال او علی۔ او لڳیاں نبھا ڄاݨدے، او بڑا لڄپال او علی۔ واہ واہ، ماشاءاللہ۔ سئیں اکرم سئیں، ٻہوں مہربانی۔ سئیں اکرم میاݨی والا قصیدہ عطا فرمیندے پئے ہن۔ ایں دوران اساݙے مہمان سئیں مہر مظہر جاوید سئیں، ساݙے سینئر صحافی سئیں رانا ذیشان نون سئیں تشریف گھن آئن، آپ دی آمد دا شکریہ ادا کریندے سے۔ سئیں آؤ، تشریف گھن آؤ سئیں۔ سکول دے وقت کنوں چنڳی آواز ہے۔ سکول دے ویلے وی لب پہ آتی ہے دعا بن کے تمنا میری۔ تے نعتاں آپ پڑھدے ہن۔ ولا پولیس وچ ملازمت کیتی۔ اور تساں ݙیکھو کہ پولیس کنوں ول آپ ایں دنیا دے وچ آئے، فن دی دنیا دے وچ آئے اور سوہݨے سوہݨے گیت۔ اور خاص طور تے اڄ اساں جیلے انہاں دی ڳالھ ٻیٹھے کریندے سے، او اساݙے درمیان موجود کینی، بھل ارمان تاں لڳدے، افسوس تاں لڳدے۔ تاں میں جیویں سئیں شفاء اللہ پولیس اچ ہن، ساݙے بھرا سئیں اعجاز راہی سئیں فوج اچ ہن، اور وݙے وݙے لوگ، وݙا فن پیدا تھیندے، خاص طور تے فوج دے وچ جیں ویلے پردیس ہوندے، وچھوڑا ہوندے، اور اتھاں ول اوہ اپݨی ماں ٻولی یاد آندی ہے، اوہ گیت آندن، اوہ فوک یاد آندے۔ تے میں ہݨ درخواست کریساں، اساݙے ترے سینئر ٻیٹھن، اساں انہاں دی گفتگو وی نال سݨسوں۔ سئیں مہر مظہر جاوید سئیں کنوں، اساݙے سینئر صحافی ہن، اساݙا ماݨ ہن، اساݙا فخر ہن، سئیں شفاء اللہ روکھڑی سئیں دے بارے گفتگو کریسن۔ سئیں مہر مظہر جاوید سئیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ خواتین و حضرات، بڑا خوبصورت اجتماع ہے اور اساں تعزیت پیش کریندے پئے ہیں شفاء اللہ روکھڑی دی جدائی دا۔ میں سمجھدا کہ ایں جھوک نے، اے جھوک او جھوک ہے، جناب ظہور دھریجہ صاحب سب دے خوشیاں اچ ہی شریک تھیندن تے ݙکھ اچ ہی شریک تھیندن، لیکن انہاں دا مقصد ہکو ہے۔ مقصد ہے کہ ایں وسیب دے سارے لوگاں کوں کٹھا رکھوں۔ اور ݙوجھی اہم ڳالھ ہے کہ انہاں خدمات دا اعتراف کیتا ونڄے جیڑھے لوگ کہیں نہ کہیں حوالے نال ساݙے ایں خطے دے وچ، وسیب دے وچ اپݨی خدمات انجام ݙیندے پئن۔ بہت سارے شخصیات موجود ہن، اگر میں ناں گھناں تاں ول ظہور دھریجہ صاحب میرے کوں آکھسن تساں ٻہوں ٹائم گھن گھدے۔ لیکن میں ہک ڳالھ ضرور کریساں، ساݙے ایں وسیب دے فنکار جیڑھے سٹیج تے ٻیٹھن، سامݨے ٻیٹھن، انہاں کوں میں سب کوں سلام پیش کرینداں۔ اور ایں حوالے نال کہ اے سرائیکی زبان دے ذریعے، سرائیکی کلام دے ذریعے، سرائیکی شعراء دے کلام دے ذریعے سرائیکی صوبے دی تحریک کوں اصل جیڑھا زندہ رکھیا ہویا ہے، او انہاں فنکاراں نے رکھیا ہویا ہے۔ واہ واہ۔ اور اے فنکار قابل تعریف ہن، اور میں انہاں کوں خراج تحسین پیش کرینداں تے شفاء اللہ روکھڑی کوں خراج عقیدت پیش کرینداں کہ اوندے بارے تاں میں بڑے دعوے نال آکھ سڳداں کہ میانوالی دے ایں شہزادے نے، ݙیکھو، اسلام آباد ونڄ کے جان ݙتی ہے، اور ایں سارے سفر اچ انہیں جتھاں وی ڳالھ کیتی ہے، جیڑھے فنکشن اچ وی اپݨے فن دا مظاہرہ کیتے، جتھاں وی ڳئے، انہیں سرائیکی دی ڳالھ کیتی ہے، سرائیکی صوبے دی ڳالھ کیتی ہے۔ انہیں آکھے کہ میں ایں ویلے سرائیکی صوبے دی ڳالھ کریساں، اور اے جیڑھے او گیت ڳاندا ہئی، جیڑھا پیغام ݙیندا ہئی، او ایہو پیغام ہئی کہ آؤ اساں سارے مل کے ایں وسیب دا حق گھنوں، ایں وسیب دا ماݨ بݨوں۔ اور میں ظہور دھریجہ صاحب، تہاکوں تے تہاݙی ٹیم کوں مبارکباد ݙینداں کہ تساں شفاء اللہ دے پیغام کوں اڳوں ودھاوݨ واسطے سارے کوں اکٹھا کیتا۔ اے ڳالھ انتہائی اہم ہے، اڄ دا ݙینہہ ٻہوں اہم ہے، اور اساں دعا کریندے ہیں کہ اللہ تعالیٰ شفاء اللہ کوں دے درجات بلند کرے، اور اوندا جیڑھا مشن ہے اوکوں سارے سب کوں جاری رکھݨ دی توفیق عطا فرماوے۔ آمین۔ میں ظہور دھریجہ صاحب، بہرکیف تہاݙا اور ساریاں دا، خواتین و حضرات دا ٻہوں شکر گزار ہاں کہ انہاں نے میرے میں چند ٹوٹے پھوٹے الفاظ سݨن، تہاکوں ٻہوں شکریہ۔ کوثر ثمرین سئیں، محمد علی واسطی سئیں دی ڳالھ بات اساں آخر اچ سݨسوں۔ میں ہݨ درخواست کریساں ایں شعر دے نال، ہک تیݙے وچھڑݨ دا غم ہے، ہک تیݙے وچھڑݨ دا غم ہے، پیٹ دے پٹݨے اونویں ہن۔ اساں روزی وی کیتی ہے، تیݙے رستے وی بھالے ہن۔ میں درخواست کریساں اعجاز راہی سئیں کوں، ساݙی فوک دی دنیا دا ٻہوں وݙا ناں سئیں اعجاز راہی سئیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ سب توں پہلے تاں ظہور صاحب نے فرمایا ہے کہ عمران خان نے حال حوال نہیں پچھا، بالکل ٹھیک فرمایا۔ اس بعد اجمل خاموش صاحب، انہاں نے ایک مثال ݙتی ہے کہ قبر دے اتے آ کے سیلوٹ کریندن اور جیندے بندے کوں کوئی نہیں پچھدا۔ تو میں تہاݙی نذر ایک شعر کرینداں کہ اساں سجھ دی سخاوت توں کݙاں انکار کیتا ہے۔ واہ واہ۔ اساں سجھ دی سخاوت توں کݙاں انکار کیتا ہے۔ ابھردے تانگھ گھن آندے، جو لہندے تانگھ گھن ویندے۔ واہ واہ۔ تے شفاء اللہ روکھڑی صاحب ساݙے سرائیکی دے ہک بازو ہن۔ میں سمجھدا ہوں ساݙا بازو کٹیا ڳیا ہے۔ اور ہک شعر دے نال کہ سئے سئے جوڑ سنگت دے ݙٹھے، آخر وتھاں پئیاں، جنہاں ٻاجھ ہک پل نہ جیندے، شکلاں یاد نہ رہیاں۔ دے واسطے شفاء اللہ دیاں ڳالھیں بیان کراں تاں میرے خیال مہینہ ہی نہ مکساں۔ واہ واہ۔ کیونکہ میرا تو وسیب دے ہی آئی، علاقے دے ہی آئی۔ چھوٹے وݙے وی کٹھے تھئے ہیں۔ کیا بات۔ میوزک وی کٹھا شروع کیتے، فنکشن we کٹھے شروع کیتے، ٻاہر دے ٹور وی ٻہوں کٹھے لائن۔ میں انہاں دی کیڑھی کیڑھی ڳالھ بیان کراں؟ بہرحال، ٻہوں خوبصورت انسان ہن، ٻہوں خوبصورت فنکار ہن۔ علاقے دے ہر بندے نال آوݨ ونڄݨ، خوشی غمی تے شرکت کریندے ہن۔ تقریباً سٹوڈیو دے وچ ملدے ہاسے لاہور، ݙو ݙو ݙیہاڑے، چار چار ݙیہاڑے، پنج پنج ݙیہاڑے۔ ایویں لائف ہوندی ہے جیویں سٹوڈنٹ دی ہاسٹل وچ ہوندی ہے۔ بہرحال انہاں دا بیٹا، بلکہ بیٹے وی انہاں دے بہت اچھے ہن۔ میں انہاں دے بیٹے خصوصاً ذیشان خان، کوں اللہ تعالیٰ صبر ݙیوے اور شفاء اللہ خان کوں اللہ تعالیٰ کروٹ کروٹ جنت نصیب کرے۔ باقی میں ترنم نال تاں کجھ نہیں سݨا سڳدا، کیونکہ میکوں ہک تاں زکام لڳے کھڑے سخت۔ باقی میں دعا کریساں کہ اللہ تعالیٰ انہاں کوں جنت نصیب کرے۔ اور خاص طور تے ݙسیندے پئے ہن کہ اساݙا ہکو وسیب ہے۔ اے بکھر، اے دیرہ، میانوالی، اے سارا ہی ہکو وسیب ہے، ہکو وطن ہے۔ تاں خاص طور تے انہاں مغفرت واسطے وی دعا کیتی ہے، ذیشان سئیں واسطے وی دعا کیتی ہے۔ اساݙے شاعر قیس فریدی صاحب ٻہوں چنڳے شعر آکھن۔ میں سئیں شہزادہ آصف گیلانی سئیں کوں انہاں شعریں نال سݙیساں جو کلھیں ٻہہ تے سوچاں تیکوں، کلھیں ٻہہ تے سوچاں تیکوں، اکھیں موڑ تے ݙیکھاں تیکوں، خوشبو خوشبو تیݙیاں جھوکاں، خوشبو خوشبو تیݙیاں جھوکاں، وانگ ہوا دے ڳولاں تیکوں، میں منگتا توں لکھ ݙاتا، کیوں نہ تیں توں منگاں تیکوں۔ شہزادہ آصف گیلانی سئیں ڳالھ بات وی کریسن تے اساݙی فرمائش دے اتے سئیں صوفی نجیب اللہ نازش سئیں دی غزل دے کجھ شعر ترنم نال ضرور سݨیسن، تیݙے ہتھ دی حنا ہوواں ہا۔ سئیں شہزادہ آصف گیلانی سئیں۔ دوستو، چونکہ اپݨے دوست مرحوم شفاء اللہ روکھڑی واسطے اساں کٹھ کیتا ہے، سارے دوست کٹھے تھئے سے۔ عرض ہے جو آرٹسٹ، آرٹ دے کئی شعبے ہیں۔ واہ واہ۔ ہک ڳاوݨ نہیں، صداکار وی آرٹسٹ ہے، شاعر وی آرٹسٹ ہے، اداکار وی آرٹسٹ ہے، لیکن سب توں لمبی تے سب توں بہترین زندگی ہے جیڑھی، او گلوکار دی ہے۔ واہ واہ۔ واہ واہ۔ کہیں آرٹسٹ the photo ݙیکھسو تاں یاد کریسو۔ تے آرٹسٹ ڳاوݨ والا جیڑھے فوت تھی ونڄے، کہیں رکشے تے اوندا گیت چلدا ویندا ہووے، تہاݙے کن سݨسن، تہاکوں یاد آسی۔ سب توں زیادہ عمر آرٹ دے وچ گلوکار دی ہے۔ ٹھیک، سوہݨی ڳالھ۔ چونکہ ایندا تعلق اکھ نال کائنی ہوندا، ایندا تعلق کناں نال تے ول دماغ تے دل نال ہوندا۔ واہ واہ۔ اور ول اے دل، دماغ، کن اتنی فاؤنڈ کریندے او آواز کوں کہ او کہیں جا تے چلدی پئی ہووے، اتھوں پچھاݨ گھندے، اے شفاء اللہ دی آواز ہے، اے عطاء اللہ دی آواز ہے، اے شہزادے آصف دی آواز ہے۔ آؤ سر۔ تاں عرض اے ہے کہ آؤ سر۔ او پولیس دے وچ ملازمت کریندا۔ اگر او ترقی پیندا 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 ایس پی بݨ کے وی وفات پاوے ہا، تاں 2، 4، 5 سالاں بعد بھل ونڄے۔ جیڑھی چیز او بݨ کے، گلوکار بݨ کے ایں دنیا توں فوت تھئے، ہݨ اے قیامت تک اوندے گانے چلدے رہسن، سݨیندے رہسن، یاد وی تھیندے رہسن۔ تے ایندا مطلب ہے کتنی عمر ہے ایں فن دی۔ اللہ کوں غریق رحمت کرے۔ ڳاوݨ دے موڈ تے کوئی نہیں، چونکہ پورے محرم دے وچ اساں ذاکری تے رووݨ پٹݨ تے رہ ڳئے سے۔ اتوں ول اے وی ساکوں سانحہ غم دا مل ڳئے۔ تے دھریجہ صاحب فرمائش پتہ نہیں کتھوں کہیں ذمے لائی نے۔ اللہ سئیں اوندے درجات بلند کرے۔ آمین۔ تے میں صوفی نجیب اللہ نازش انہاں دی غزل دے چند شعر سݨوینداں۔ تیݙے ہتھ دی حنا ہوواں ہا، واہ واہ۔ تیݙی اکھ دا کجل ہوواں ہا۔ جیکوں توں گنگناویں ہا سئیں، میں ایہو جھئیں غزل ہوواں ہا۔ زلف تیݙی توں قربان میں، تیݙے چہرے تے لڑکے سدا، واہ واہ۔ تیݙے چہرے تے لڑکے سدا۔ کائنی اوقات پر آہدے دل، زلف تیݙی دا ول ہوواں۔ تیݙے ہتھ دی حنا ہوواں ہا، تیݙی اکھ دا کجل ہوواں ہا۔ شرط دیدار سر ہووے ہا، کراں ہا التجا رب اڳوں۔ یعنی ہک دفعہ ݙیکھݨ دی سزا گردن لہائی ونڄے۔ شرط دیدار سر ہووے ہا، کراں ہا التجا رب اڳوں، کراں ہا التجا رب اڳوں۔ منگ کے لاکھاں دفعہ زندگی، ہر دفعہ میں قتل ہوواں ہا۔ تیݙے ہتھ دی حنا ہوواں ہا، تیݙی اکھ دا کجل ہوواں ہا۔ میݙے سر تے بھانویں تاج ہے، ول وی میݙی ہے خواہش ایہا، ول وی میݙی ہے خواہش ایہا۔ ݙیواں بوسے ہا تلیاں کوں میں، تیݙی جتی دا تل ہوواں ہا۔ تیݙے ہتھ دی۔ مہربانی، شکریہ۔ ہک عظیم شخصیات دا اجتماع ہے اور ݙو شخصیات میݙی درخواست دے اتے وعدہ فرمایا ہے۔ اڄ ݙیکھو، جتھاں ساݙے سنگر موجود ہن، ریڈیو پاکستان موجود ہے اور ساݙا آرٹ دا سب توں وݙا شعبہ جیڑھا کہ ساݙے آرٹسٹیں کوں پروموٹ کریندے، ملتان آرٹس کونسل دے ڈائریکٹر سئیں چوہدری طاہر محمود سئیں آپ تشریف گھن آئن اور دیرہ غازی خان آرٹس کونسل دے ڈائریکٹر سئیں سلیم قیصر سئیں آپ تشریف گھن آئن۔ اساں ݙوہیں مہماناں دی آمد دا شکریہ ادا کریندے سے اور انہاں حق ادا کیتے محبت دا اپݨے فنکاریں نال اور اپݨے وسیب دے فن نال۔ تاں آپ دا انتظار ہے، آپ دی نذر جو آپ تشریف، ڈھیر سارا انتظار کریندے پئے ہاسے۔ ماشاءاللہ کچہری پوری تھی ڳئی ہے، محفل پوری تھی ڳئی ہے۔ میں ہݨ درخواست کریساں دیرہ غازی خان آرٹس کونسل دے ڈائریکٹر سئیں سلیم قیصر کوں، آپ ہوسن، اپݨے خیالات دا اظہار کریسن۔ سئیں سلیم قیصر سئیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سر، السلام علیکم۔ میکوں ہݨ وی یقین نہیں آندا پیا کہ شفاء اللہ روکھڑی سئیں ساݙی حیاتی دے وچوں الگ تھی کے اللہ سئیں کول چلے ڳئے۔ پوری دنیا دے دانشور، لکھاری، فنکار ایں ڳالھ کوں منینن، ایں ڳالھ کوں تسلیم کرینن جو پوری دنیا دے وچ جیڑھی سرائیکی زبان ہے، جیندے کہ مٹھا ہووݨ دے، خوبصورت ہووݨ دا اعتبار پوری دنیا کریندی ہے، ایں زبان کوں پوری دنیا دے وچ پاپولر کرݨ دے وچ جیڑھے لوگاں نے اڳواݨ دا کردار ادا کیتے، اوندے وچ سب توں اڳوں ایہے ساݙے جیڑھے گلوکار ہن پئے، ایہے ہن پئے۔ ساݙے گلوکار، ساݙے شاعر، ادیب، دانشور، انہاں نے ساݙی جیڑھی سرائیکی زبان ہے، ایکوں پوری دنیا دے وچ متعارف کروائے اور اپݨے سوہݨے سوہݨے گیتاں دے نال، سوہݨے سوہݨے لفظاں دے نال پوری دنیا دے وچ انہاں دی شناس کروائی ہے۔ اور رستے دے وچ اساں جیڑھے لے آندے پئے ہاسے تاں میں سئیں جناب چوہدری طاہر محمود صاحب کوں ایہو ڳالھ کریندا پیا ہمی کہ ساݙے سرائیکی زبان دے گیت ڳاوݨ والے جیڑھے ساݙے فنکار ہن پئے، سئیں منصور ملنگی صاحب، عطاء اللہ عیسیٰ خیلوی اور شفاء اللہ روکھڑی صاحب، ایں طرح ایں سویں جیڑھے سارے فنکار ہن پئے، جیڑھے ساݙے کیتے چندر دا درجہ رکھیندن، ساݙے واسطے ساݙے تارے ہن پئے۔ اے ساݙا ماݨ ہن پئے، ساݙی دھرتی دا ماݨ ہن پئے، ساݙے سوچاں دا ماݨ ہن پئے۔ اور انہاں لوکاں نے ساݙی زبان کوں اڳونہاں پندھ کرائے۔ اور سئیں شفاء اللہ روکھڑی صاحب اللہ کوں پیارے تھی ڳئن۔ اور ہر آدمی نے جیڑھا کہ دنیا دے وچ آئے، انہیں ہک ݙینہوار اے دنیا چھوڑ ݙیوݨی ہے۔ لیکن کجھ لوگ ایسے ہوندن کہ جیڑھے دنیا دے وچ اپݨے حصے دا ایسا کردار ادا کرینن کہ جیکوں دنیا ہمیشہ یاد رکھیندی ہے۔ اور کݙہیں نہیں بھل سڳدی۔ سئیں شفاء اللہ روکھڑی صاحب وی ہک ایسی ہی شخصیت ہن کہ جنہاں دے گیتاں کوں، جنہاں دے پیار کوں، جنہاں دی محبت کوں اساں کݙہیں نہ بھل سڳسوں۔ اور اساں سارے اڄ دے ایں کٹھ اچ رل مل کے اے دعا کرینے ہیں کہ اللہ پاک سئیں شفاء اللہ روکھڑی صاحب کوں جنت الفردوس دے وچ اعلیٰ مقام عطا کرے۔ ٻہوں مہربانی سئیں سلیم قیصر سئیں۔ ایں دوران صدر پاکستان سرائیکی پارٹی تشریف گھن آئن، آپ دی آمد دا شکریہ ادا کریندے سے۔ ملک صاحب، بسم اللہ سئیں، تشریف گھن آؤ۔ اور ملک صاحب دی نذر، راہ تے دید وچھیسن اکھیں۔ ملک صاحب وعدہ کیتا ہئی، آپ ٻہوں پرے ڳئے ودے ہن، لیکن انہاں دی کرم نوازی ہے۔ راہ تے دید وچھیسن اکھیں، ݙیکھ تے ٹھر ٹھر ویسن اکھیں۔ جے تئیں تساں لنگھ نہ آؤسو، پپلیاں نہ جھمکیسن اکھیں۔ تاں میں ہݨ درخواست کریساں اساݙے وسیب دا ماݨ، وسیب دا فخر، جنہاں دی عظیم خدمات ہن ایں شہر دے آرٹ واسطے، ایں شہر دی ثقافت واسطے، اور خاص طور تے ایں وسیب دے آثار کوں محفوظ بݨاوݨ واسطے، سئیں محمد علی واسطی سئیں، اللہ تعالیٰ انہاں دی عمر دراز کرے اور علالت دے باوجود تشریف گھن آئن، میں آپ کوں سلام پیش کرینداں۔ سابق ڈائریکٹر ملتان آرٹس کونسل سئیں محمد علی واسطی سئیں، آپ تشریف گھن آئن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تے شفاء اللہ روکھڑی واسطے مغفرت دی دعا کرو، اللہ تعالیٰ انہاں دے درجات بلند کرے۔ اے بڑے فنکار ہن، سارے ساتھی ساݙے ٻیٹھے ہن، ٻہوں وݙے فنکار ہن۔ انہاں دی وجہ نال اے سارا وسیب جیڑھا ہے، ڄاݨیا پچھاݨیا جاندا ہے۔ میری ایں موقع تے ہک تجویز ہے کہ میں دھریجہ صاحب کوں تجویز ݙیندا پیاں کہ اساں کوئی جھوک میوزک لائبریری بݨا گھنوں۔ جتنے وی ساݙے سرائیکی وسیب دے سنگر ہن سئیں، انہاں دی ہک ریکارڈنگ وغیرہ کٹھی کریے۔ محترمہ کوثر ثمرین صاحبہ تشریف رکھدی ہن، انہاں دی خدمات حاصل کروں تے صوبیہ ملک کوں ایندا انچارج بݨا ݙیوں تے اے بڑی کامیاب لائبریری بݨ ویسی۔ تے سارے جتنے وی، جنہاں کول وی انہاں دی ریکارڈنگ پئی ہن، ریڈیو وچ تے بے تحاشا ہوسن، تے انہاں دی ساری، میرا خیال ہے کہ ہک تجویز ہے ادنا جی، تے اگر اے ہو جائے تے بڑا زبردست۔ بالکل۔ بہت شکریہ جناب۔ سݨیسن سئیں محمد رمضان انصاری سئیں۔ حضور، میں نے اپنے شعر کچھ لکھے ہیں، وہ پیش کرنے ہیں۔ سڄݨ جے ٹر ڳئے نے، اللہ دی ہے رضا۔ سڄݨ جے ٹر ڳئے نے، اللہ دی ہے رضا۔ سڄݨ جے ٹر ڳئے نے، اللہ دی ہے رضا۔ سڄݨ جے ٹر ڳئے نے، اللہ دی ہے رضا۔ پر سڄݨاں دے باجھوں جیندا رہندا نہیں کجھ مزہ۔ سڄݨاں دے باجھوں جیندا رہندا نہیں کجھ مزہ۔ اے شعر سنت حاضری مکمل۔ مولا توں بخش ݙیویں صدقے حسین دے، مولا توں بخش ݙیویں صدقے حسین دے، ساݙے پیاریاں نوں ݙیویں نہ کوئی سزا، ساݙے پیاریاں نوں ݙیویں نہ کوئی سزا۔ سڄݨ جے۔ ٻہوں مہربانی سئیں محمد رمضان انصاری سئیں، حسب حال اپݨی حاضری پیش کریندے پئے ہن۔ ہݨ سئیں چوہدری طاہر محمود صاحب، ڈائریکٹر آرٹس کونسل ملتان، آپ دا خطاب ہے۔ سئیݨ کوثر ثمرین صاحبہ، اسٹیشن ڈائریکٹر ریڈیو پاکستان ملتان، آپ تے سئیں ملک اللہ نواز وینس، صدر پاکستان سرائیکی پارٹی دا آخری خطاب ہوسے۔ ولا ایندے بعد لنگر دا وی انتظام ہے۔ میں اپݨے بھرا اور اساݙے ملتان دا، اساݙے سرائیکی وسیب دا، بلکہ میں تے چوہدری صاحب دا، اساں تاں بہاول پور دے سے، تے سارا ہی وسیب اپݨا ہے، سارا ہی خطہ اپݨا ہے۔ میں ہیں ݙوہڑے نال سݙیساں سئیں چوہدری طاہر محمود سئیں کوں۔ جݙاں نکھڑے ہاڑ دا موسم ہا، جݙاں نکھڑے ہاڑ دا موسم ہا، جݙاں ڳاہ ڳاہندے میݙا ہاں لہندے۔ ایݙوں وقت ݙوپہرا ٹالھی تے آ کاں ٻاہندے، میݙا ہاں لہندے۔ جیویں واندھا پگھر اگھیندا ہا، اونویں ول واہندے، میݙا ہاں لہندے۔ جݙاں شاکر چلھ تے نی نظریا، ایݙوں ݙینہہ لہندے، میݙا ہاں لہندے۔ سئیں چوہدری طاہر محمود صاحب، ڈائریکٹر ملتان آرٹس کونسل۔ شکریہ سئیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ مادری زبان تاں میری پنجابی ہے، ایسٹ پنجاب توں مائیگریٹڈ ہیں، لیکن بہاولپور سیٹ ہووݨ دی وجہ توں ظاہر ہے ول مٹھی ٻولی اچ ول مٹھڑے تاں رہوݨا پوندے نا۔ تے حقیقت اے ہے کہ میں پہلے میں معذرت کر گھناں، میں انگلش لٹریچر، اردو لٹریچر اچ ہی کیتے ایم اے، لیکن بدبختی اے ہے کہ میکوں شعر نہ انگلش دا آندے نہ اردو دا آندے، تے سرائیکی پنجابی میں کیا یاد رکھیساں۔ تے اصل اچ میں کئی دفعہ نوٹ کیتے کہ ساݙے سرائیکی دے گاݨیاں اچ بس، لاری، اݙا، ڈھولا، انہاں دا ذکر ٻہوں تھیندے۔ مطلب میجارٹی تساں ݙیکھ گھنو تاں گاݨیاں دی انہاں تے مشتمل ہے کہ ڈھولا ویندا پئے، بس آندی پئی ہے، اݙا پڄدا پئے، پتݨ آ ڳئے لاہݨ دا۔ لیکن ایندے باوجود تساں ݙیکھو کہ سرائیکی دی جیڑھی پرفارمنس ہے، او ہک دفعہ کوئی سمجھے نہ سمجھے، ٻیٹھا ہے، اٹھدا نہیں۔ اساں پنجاب وچ، پنجاب دے مطلب رشتے دار ہن، وینے ہیں، اتھاں وی کیسٹ لڳی ہووے کوئی، مطلب اے جیڑھے شادیاں تے گاݨے شاݨے ہوندن، ڈانس وانس ہوندن، انہاں وچ وی سرائیکی گاݨے تے زیادہ توجہ ݙیندن۔ اے کݙاہیں وی نوٹ کر گھنو، پورے پنجاب وچ کتھائیں وی ونڄو پئے تساں۔ تے ایں مٹھڑی زبان دے سچی ڳالھ ہے، او آہدن کہ اتنی مٹھڑی ہے کہ بندے کوں شوگر کر ݙیندی ہے۔ تے ایں مٹھڑی زبان دا کمال تاں ہے نا کہ او اپݨا بݨا تاں گھندی ہے نا۔ ہک دفعہ تاں بندے کوں اپݨے طرف، جیکوں آہدن نا، چھک پوندی ہے، او تاں کر گھندی ہے۔ باقی شفاء اللہ صاحب دا واقعی، جیویں سلیم صاحب نے آکھے، دل میکوں، میں جیڑھے ویلے پڑھیا وی ہے، میکوں ݙسیا وی ہے، ٹیلی فون وی ہن، میں آکھیا یار نہیں، اے ایویں فیک جئی ہے پئی خبر، ایں دل نہیں منیندا پیا کہ کجھ ہوسی۔ لیکن اللہ دے کم ہن، اللہ دی چیز اللہ کول ونڄݨی تاں ہے نا۔ ہک دفعہ تاں ساہ ختم تھی ونڄے جی، کوئی جیڑھا ساہ والی چیز ہے، او ونڄݨا تاں ہے۔ باقی تساں ݙیکھو نا، عطاء اللہ عیسیٰ خیلوی دا 30، 40، 35 سال دا پہلے شروع کیتا ہے۔ لوگ اوں علاقے کوں اتنا اچھا نہ سمجھدے ہن، لیکن اڄ اوں علاقے چوں بے شمار ٹی وی تے جیڑھے انہاں کیسٹاں کوسٹاں اس ݙیہدے ہیں۔ مطلب میں ہک ݙو ترے گاݨے تاں خیر ہن میرے بڑے فیورٹ ہن عطاء اللہ دے، جیندے چوں ہک ہے جیڑھا نکی جئی ڳالھ توں رسدیں۔ لوگ پتہ نہیں کیوں نہیں سݨدے، فرمائش کیوں نہیں کریندے، لیکن حقیقت ہے کہ انسان دی ساری زندگی دا اوندے چ سما ویندی ہے کہ نا، مطلب ڈھولا جیڑھا رسیا ودے نا، اے منیسی کیویں تے رسیا کیوں ہے تے کیڑھی، مطلب ہک بڑا ہی لمبا ہی کم ہے۔ میں تے کئی دفعہ شیکسپیئر دا ہک ہے، او مرچنٹ آف وینس، اوندے چ ایہو کجھ ہے۔ لیکن عطاء اللہ نے جو کمال کر، جیویں ہیر دا وارث شاہ نے کمال کر ݙتی ہے، پنجابی دا شیکسپیئر بݨ ڳئے، ایویں عطاء اللہ نے گاݨے کوں کہیں سݨو، غور کرو، اور غور کرݨ تے، مطلب سݨ سݨا تے تاں ایویں سارے ٹر پوندے ہن۔ غور کرݨ تے تساں ݙیکھو تاں سہی کہ زندگی وچ آدمی کیویں، ڈھولا رسدا کیویں تاں منیندا کیویں، جیویں بلھے نوں نچ کے یار منا لیا کر۔ تو شفاء اللہ دا تاں سچی ڳالھ ہے، میں اوں ڄہاڑے پتہ لڳے کہ اے جیڑھے سنگر ہن، اے روکھڑی صاحب بڑے اچھے سنگر ہن۔ جیڑھے ڄہاڑے میں انہاں باپ بیٹے دا گانا سݨے، راتاں نوں نیند نہیں آندی راتاں نوں۔ میں نیٹ تے ایویں ݙٹھے، میں آکھیا اے ݙوہیں ہے کیا، اے کون ہن؟ تاں ول اوندے چ میں سݨے، میرے کوں بڑا پسند آیا۔ اوندے بعد ول میں انہاں دے گانے سݨݨ پے ڳیا۔ تے نو ڈاؤٹ بڑے پائے دے فنکار ہن، گلوکار ہن۔ اللہ تعالیٰ انہاں کوں جنت وچ جگہ ݙیوے۔ تے باقی ایں خطے نے، مطلب اے سرائیکی خطے نے سارے نے بڑا کمال کیتے، سوائے ایندے کہ اتھاں صوبہ نہیں بݨدا پیا، باقی سب ٻہوں کجھ ہر فیلڈ وچ بڑا کمال کیتے کہ اتھوں دے لوگ صدر وی بݨن، وزیر اعظم وی بݨن، اتھوں دے لوگ ہر چیز بݨن، شاعر وی ہن، گانے والے وی ہن، ڈانسر وی ہن، ہر فیلڈ وچ ہن۔ بس ہک صوبے دی کمی ہے، چلو دعا کرو اللہ تعالیٰ اوکوں وی کہیں ویلے کہیں پاسے لاوے۔ تے اللہ تعالیٰ انہاں کوں غریق رحمت کرے سئیں، اللہ تعالیٰ انہاں دا خیال کرے۔ Thank you very much. السلام علیکم۔ اور ٻہوں وݙی ڳالھ کیتے نے کہ اتھاں ٹیلنٹ دی کوئی کمی کائنی، صلاحیت دی کوئی کمی کائنی، وسائل دی کوئی کمی کائنی۔ اگر کمی ہے تاں کہیں سہولت دی ہے، اور سہولت صوبے دی ہے۔ اور انشاءاللہ تعالیٰ جیویں چوہدری طاہر محمود صاحب فرمائے کہ صوبہ وی انشاءاللہ تعالیٰ ضرور بݨسے، ٻہوں جلدی بݨسے۔ تے میں جیویں پہلے عرض کیتے کہ اساں اسلام آباد سارے ہی پروگرام کٹھے کیتے سے، سئیں کوثر ثمرین سئیݨ دے کٹھے۔ میں انہاں کوں خواجہ فرید سئیں دے انہاں شعریں نال سݙیساں۔ تتی تھی جوڳݨ چودھار پھراں، تتی تھی جوڳݨ چودھار پھراں، ہند سندھ پنجاب تے ماڑ پھراں، سنڄ بر تے شہر بزار پھراں، متاں یار ملم کہیں سانگے سبب۔ سئیݨ کوثر ثمرین، اسٹیشن ڈائریکٹر، ریڈیو پاکستان ملتان۔ السلام علیکم۔ میں اپݨے بھرا سئیں ظہور دھریجہ صاحب دا بڑا شکریہ ادا کریساں، اپݨی مٹھی بھیݨ ثوبیہ دا کہ انہاں نے میرے کوں ٹیلی فون تے یاد دہانی کرائی کہ میں اتھاں حاضر تھیواں۔ میری اتھاں پہلی حاضری ہے، لیکن آخری نہیں۔ دنیا دے ترے زباناں سب توں زیادہ مٹھیاں ہن، اے ریسرچ تھئی ہے، سرائیکی، فارسی تے فرینچ۔ اور سرائیکی دا اے میں تہاکوں اعجاز ݙسیساں کہ میں اتھاں اسلام آباد اچ جیڑھے ویلے انہاں محفلاں اچ جتھاں فارنر ہوندے ہن، جیڑھے سرائیکی کوں نہ سمجھدے ہن، میں خواجہ فرید سئیں دا کلام تحت اللفظ اچ پیش کرینی ہامی، کیونکہ سنگنگ واحد شعبہ ہے جیڑھا میں نہیں کیتا۔ باقی نیوز پڑھن، کمپیئرنگ کیتی ہے، ڈرامہ کیتے، اے انتہائی مشکل ہے۔ میں میوزک دی پروڈیوسر تاں رہی ہاں، لیکن میوزک بڑا ہی مشکل کم ہے، ڳاوݨ بڑا ہی مشکل کم ہے۔ میں خراج تحسین پیش کرینی ہاں اپݨے سارے سنگرز کوں۔ اور جیویں کہ میں آہدی پئی ہامی کہ اتھاں جیڑھے ویلے فارنر ہوندے ہن، جیڑھے سرائیکی کوں نہ سمجھدے ہن، میں اگر اتھاں تحت اللفظ اچ پڑھاں کہ میݙا عشق وی توں، میݙا یار وی توں، تاں انہاں کوں جیویں سمجھ آندی پئی ہوندی ہے، او متاثر تھیندے ہن، او فرمائش کریندے ہن ہر محفل اچ۔ ایویں جیڑھے ساݙے فنکار ہن، سرائیکی اچ نوحہ خوانی کوں ݙیکھ گھنو، اوں توں بہتر کوئی نہیں، اور سرائیکی اچ جیڑھے گیت ہن پئے، انہاں توں بہتر کوئی نہیں۔ اور شفاء اللہ سئیں کوں میں خود سامݨے ٻہہ کے ݙٹھا، سݨا، اور انہاں دے آئٹمز میں نیٹ تے ڳولینی ہامی، کیونکہ بحیثیت براڈکاسٹر انہاں دے نغمیاں دی ٻہوں زیادہ فرمائش آندی ہئی۔ اور انہاں دے جیڑھے نغمے ہن، بعض اوقات لوگ ہک ݙوجھے کوں ڈیڈیکیٹ ایں ڳالھوں کریندے ہن، کوئی سنیہا ݙیوݨے، دل دی ڳالھ کرنی ہے، بھئی فلاݨے کوں ڈیڈیکیٹ کر ݙیو۔ تاں میں انہاں کوں سامݨے ٻہہ کے سݨا، لیکن انہاں دے جیڑھے نغمے میں اکھیں بند کر کے سݨدی ہامی، تاں میکوں لڳدا ہے کہ برصغیر اچ انہاں دے مقابلے تے اڄ دے دور اچ ڳاوݨ والا کوئی کائنی۔ اور اتنی مٹھاس، اتنی سریلی آواز۔ مثلاً ہک نغمہ تساں نیٹ تے سرچ کرائے، پردیس سے میرا یار آ گیا، اے تساں کائنا سݨا ہوسی۔ اوندے اچ وائلن والیاں لڑکیاں وی ہن، اور اوکوں اکھیں بند کر کے سݨسو تاں لڳسی کہ انڈیا دے فنکار ہک پاسے رہ ڳئے۔ اتنی خوبصورت آواز۔ انہاں کوں فلم اچ ڳاوݨا چاہیدے۔ انہاں کول جتنا کم گھدا ڳئے، او میں سمجھدی ہاں کہ او شاید 10% ہی کائنی۔ انہاں کوں ٻہوں زیادہ بلند مقام ملݨا چاہیدا ہے۔ لیکن اللہ دے نزدیک انہاں دا مقام اتنا بلند ہے کہ انہاں دی وفات عاشورہ آلی ݙینہوار تھئی۔ عاشورہ دی ݙینہوار جیڑھے ویلے شہدائے کربلا دی یاد اچ اساں سارے پروگرام کریندے پئے ہاسے، تاں اوں ݙینہوار اساں ڈائریکٹ انہاں دی یاد اچ پروگرام نہ کر سڳدے ہاسے۔ نیکسٹ ڈے ساݙے نامور براڈکاسٹر ریاض میلسی دا تے میرا پروگرام ہئی۔ اساں آدھی ملاقات کرینے ہیں۔ میں انہاں کوں ریکویسٹ کیتی کہ اے پروگرام سارا تساں شفاء اللہ روکھڑی دی یاد اچ کرنے۔ اور شفاء اللہ روکھڑی دے حوالے نال میں ہݨ ریکویسٹ وی کریندی پئی ہاں، مشورہ وی کیتے می، ساݙے ذہن اچ ہے کہ انہاں تے ہک ڈاکومنٹری بݨاؤں، اور اوں ڈاکومنٹری کیتے میں تہاکوں ریکویسٹ کریساں کہ تساں ساݙے سٹوڈیو اچ تشریف گھن آوائے۔ جیڑھے نہیں آ سڳدے، او واٹس ایپ تے ساکوں اپݨا میسج ݙیسن، اساں انہاں کیتے خصوصی پروگرام تیار کریسوں۔ اور ٻیا ہک جھوک دے تعاون نال اساں ہک محفل رکھیسوں۔ ساݙے نویں سٹوڈیو بݨ ڳئن، تساں آن تے ݙیکھو کوریا دے تعاون نال۔ اور ریڈیو پاکستان ملتان جیویں کہ وسیب دی خدمت اچ ہمیشہ ٻہوں زیادہ متحرک ہے پیا، تاں اساں بیاد روکھڑی ہک پروگرام رکھیسوں، محفل، جیندے وچ صرف انہاں دے ڳائے ہوئے نغمے ساݙے فنکار ڳاسن۔ اور جھوک دے نال میں ریکویسٹ کریساں کہ ساݙے نال تساں تعاون کرائے۔ ساݙے سیمینار اچ پہلی محفل انہاں دے حوالے نال سجسی۔ اور ٻئی ڳالھ میں اے کراں کہ بلاشبہ او بخشا ہویا بندہ ہے، کیونکہ انہاں نے نعتاں جیویں کہ بچپن اچ ڳائن، میں انہاں دے نیٹ تے سرچ کیتے، میں تساں ݙیکھو، میٹھا میٹھا ہے میرے محمد کا نام، او نعت انہاں نے ڳائی ہے۔ اور جیڑھا دل دا صاف ہووے، میں آہدی ہاں کہ اوندے دل اچ تاں ہک آباد ہوندے خدا، او تصوف والا بندہ ہئی پیا۔ صوفی ہوندن ساݙے سارے شاعر، ساݙے سارے ادیب، ساݙے سارے فنکار، اے صوفی ہن اور تصوف تے یقین کریندن۔ تصوف ساکوں آہدے، از کجا آمدم، چرا آمدم، کجا میرم۔ ترے سوال پچھو اپݨے آپ توں، از کجا آمدم، کتھوں آیا؟ چرا آمدم، کیں واسطے آیا؟ کجا میرم، میری منزل کتھاں ہے؟ اگر انہاں سوالاں دے جواب اساں حاصل کر گھنسوں تاں اساں سارے کامیاب انسان ہیں۔ روکھڑی صاحب بھی ہک صوفی ہن، انہاں کیتے آخر اچ میں اپݨا ہک اردو دا شعر ڈیڈیکیٹ کریساں۔ ملا تھا ہم سے مگر مل کے کھو گیا آخر، ملا تھا ہم سے مگر مل کے کھو گیا آخر، جو ہم نے چاہا نہیں تھا وہ ہو گیا آخر۔ ٻہوں مہربانی۔ اساں وعدہ کیتا ہاسے، دوست گرمی دے وچ محبت ݙیندن جو بھئی اساں مغرب کنوں پہلے ختم کریسوں، اور انشاءاللہ تعالیٰ اے مغرب کنوں پہلے سارا سلسلہ ختم تھی ویسے۔ میݙے بھرا، میݙے دوست جنہاں دا ٻہوں تعلق ہے سئیں شفاء اللہ سئیں نال، ایویں ہک منٹ واسطے تشریف گھن آوسن سئیں قاضی غفار صاحب۔ میں ٻہوں شکر گزار ہاں قاضی صاحب، ایویں ہک منٹ، میں ٻہوں شکر گزار ہاں۔ اساݙے ٻال ہن، ساݙا فخر ہن، ماشاءاللہ ٻہوں کم کریندے پن خضر، باقی ساری سنگت دا۔ سئیں قاضی صاحب، ایویں سر۔ نحمده ونصلي على رسوله الكريم، اما بعد، فاعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ دامن وقت اتنی گنجائش کوئی نہیں کہ میں لمبڑ کراں۔ ہک ݙو مصرعے اوندی یاد ہے کہ جاؤ ضرور مگر رگ جاں رہا کرو۔ واہ، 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 ٻہوں مہربانی سئیں۔ سئیں، اتنا اختصار ہے تاں سبحان اللہ سئیں۔ تاں میں اپݨے اڳواݨ سئیں ملک اللہ نواز سئیں کوں سݙیندا پیاں جو پاندھی ٹردا ڄل، پاندھی ٹردا ڄل، منزل ملݨی اوڑک، توں اے ڳالھ نہ بھل، پاندھی ٹردا ڄل۔ ڳالھ ٹر پئی ہے، ڳالھ ٹر پئی ہے، اینکوں پندھ کریندا ݙیکھیں، اے نہ سمجھیں میݙی منزل کوں زمانے لڳسن۔ سئیں ملک اللہ نواز وینس، صدر پاکستان سرائیکی پارٹی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام دوست جیڑھے آرٹ کونسل توں، ریڈیو پاکستان توں، سارے صحافی حضرات، شعراء حضرات، ادیب اور سارے پارٹی دے وچ متحرک کردار کرݨ والے لوگ، جیندا تھوڑا جیہا ڈھیر حصہ ہے۔ اور خاص طور تے میں ظہور احمد دھریجہ، انہاں دے بارے چ میں سوچ سوچ کے ہݨ وی سوچیندا آیاں کہ انہاں واسطے کیڑھے لفظ ہوون۔ ساݙی دھرتی دا جیڑھا موتی ہے، جیڑھا ہیرا ہے، او انہاں دے کول ہے اور انہاں دے احترام واسطے، عزت واسطے کم از کم جھوک دے پروگرام ضرور تھیندے ہن۔ اور ایں ویلے وی میں ݙیہدا پیاں کہ شاکر شجاع آبادی، شفاء اللہ خان روکھڑی، اے ہر پاسوں کوئی نہ کوئی تصویر لڳی کھڑی ہے۔ اور میں تے ہݨے سوچیندا ٻیٹھاں بھئی ناں گھن کے ول میں آکھیا ناں میں بھل ویساں۔ کمال ہے دھریجہ صاحب دی کہ نوجوان کوں گھن تے بزرگ تک ہر بندے دا ناں، اوندا عہدہ، اوندا ٻہݨ، اوندا حوالہ، ہر شے انہاں کوں یاد ہے۔ اور سنگر دی ڳالھ، شفاء اللہ خان روکھڑی، سرائیکی گیت، جیویں ہݨے فرمائے نے کہ سرائیکی دا جیڑھا گیت ہے، جیڑھا گاݨا ہے، جیویں ڈھولے دی ڳالھ، اݙے دی ڳالھ، فلاݨی ڳالھ، اے ساریاں ڳالھیں ہن، ہر ڳالھ اچ مٹھاس ہے۔ اے ایݙی وݙی زبان ہے۔ ایویں کل دوستاں آہدے ٻیٹھے ہاسے کہ ہک ہک لفظ دے کئی کئی معنی نکلدن، ہک ہک لفظ دے کئی کئی معنی نکلدن، اور شعراء کرام انہاں کوں۔ لیکن مسئلہ اے ہے کہ ساݙے شعراء کرام، ساݙے ادیب، اے لوگ ساکوں روشنی ݙیندے ٻیٹھے ہن۔ ریڈیو پاکستان، آرٹ کونسل، مہربانی کریندے ویندے ہیں، اے لوگ روشنی ݙیندے۔ لیکن جیڑھی ڳالھ میرے نال سپورٹ کرو، سپورٹ وی برائے نام ہئی۔ دھریجہ صاحب کوں کیتا، میں انہاں کوں آکھیا، عید دا موقع ہئی، میں انہاں کوں آکھیا عید تے کٹھے تھی ویندے ہیں۔ او آکھے ساݙا شہر ہے، ٻہوں سوہݨا شہر ہے، روز اساں مطلب اوندے، بلکہ اوندے موبائل تے وی اوندے ٹیوناں لڳے ہن۔ او آکھے میں عید تے نہیں آ سڳدا۔ میں آکھیا کیوں؟ آکھے میں فیصل آباد مل اچ کم کرینداں، میکوں عید تے چھٹی نہیں ملی۔ ہائے ہائے۔ فیصل آباد مل اچ کم کرینداں، میکوں عید دی چھٹی نہیں ملی۔ تساں سمجھدار لوگ ہو۔ اڳلی ڳالھ میں کرینداں کہ میں آہداں میری دھرتی، میرے کول روز دوستاں دا سرائیکی تاریخ، میکوں سرائیکی تاریخ دی وجہ کر کے، ورنہ اتنے پڑھے لکھے لوگ، میرے کول تاں کوئی علم کائنی، میں ہک عملی بندہ ہاں۔ اے دھرتی، سرائیکستان دی دھرتی، اے جیڑھی سرائیکی دھرتی ہے، اے پاکستان دی امیر ترین دھرتی ہے۔ اے دھرتی، ݙوجھا لفظ، اے دھرتی غریب ترین دھرتی ہے۔ میں ݙو ݙینہہ اچ ہیں چیز دے گرد گھمدا پیاں، کیوں امیر ترین ہے؟ اتھے ساݙے جگیردار دے، ساݙے پیر دے کروڑاں روپے دے باغ وکدے، 10، 10 کروڑ دے، 15، 15 کروڑ دے، 20، 20 کروڑ دا باغ وکدے، 1 کروڑ دا، 50 لکھ دا، 20 لکھ دا، 20، 20، 30، 30، 40، 40 مربعے دا ہک مالک ہے۔ لیکن ٹوٹل میں ڳالھ مکیندے ہوئے آہداں کہ ٹوٹل تقریباً اوندے چوں 80، 85% سارے لوگ لاہور گھر بݨا کے ٻہہ ڳئن سکون نال، کیونکہ جیڑھا 1985 توں نواز شریف نے تخت لاہور دی بھرتی کیتی ہے، ایں ویلے سارے وسائل تہاکوں لاہور مل سڳدے ہن۔ اور اڄ وی ٹوٹل بھرتی تخت لاہور دی تھیندی پئی ہے۔ عمران خان میرٹ تے ٻیٹھے، او جیڑھا بیوروکریسی 35 سال توں بھرتی تھئے، اے سی توں گھن کے ڈی سی، سیکرٹری تک، اڄ بھرتی او میرٹ دے ناں تے اوں علاقے دی کریندا پئے۔ ݙوجھی جیڑھی میں آکھی، دھرتی سب توں غریب ترین دھرتی ہے۔ ساݙی دھرتی تے کوئی جگہ خالی نہیں جیڑھی سرسبز نہ ہووے، باغ نہ ہووے۔ غریب کیوں ہے؟ اڄ ساݙی دھرتی دا بندہ لکھاں دی تعداد وچ کراچی مزدوری کریندے۔ اڄ ساݙی دھرتی دا بندہ کوئٹہ اچ مزدوری کریندے۔ اڄ ساݙی دھرتی دا بندہ فیصل آباد مزدوری کریندے۔ اڄ ساݙی دھرتی دا بندہ لاہور مزدوری کریندے۔ اڄ ساݙی دھرتی دا بندہ پشاور، پنڈی مزدوری کریندے۔ اور ایں کہیں علاقے دا بندہ ساݙے کول مزدوری نہیں کریندا۔ وجہ کیا ہے؟ وجہ ہے کہ جیڑھے ساݙے وسائل ہن، جیڑھی ساݙی انڈسٹری ہے، ساݙی جیڑھی نوکری ہے، جیڑھا ساݙی ڈویلپمنٹ ہے، او ساری علاقائی لیڈراں نے۔ میں سمجھدا کہ ایں ویلے پاکستان وچ کوئی قومی لیڈر کائنی۔ تمام علاقائی لیڈر، کوئی سندھ دا لیڈر ہے، کوئی پنجاب دا لیڈر ہے، کوئی خیبر پختونخوا دا لیڈر ہے، انہاں سارے ساݙے وسائل 35 سال توں شفٹ کیتے اور ساکوں غریب ترین کیتے۔ ایں دھرتی دی خاطر جیویں ڈاکٹر صاحب فرمایا کہ ساکوں صوبے دی ضرورت ہے۔ اور کوئی شاعر ہے خالی شاعری کر کے، کوئی ادیب ہے صرف ادب کر کے، کوئی صحافی ہے صحافت کر کے، کوئی سیاستدان ہے سیاست کر کے گھر ونڄ ٻہندے تاں او اپݨا حق ادا نہیں کریندا۔ ایں ویلے اپݨے صوبے دی خاطر اساں پاکستانی ہاں، پاکستان دی ڳالھ کریندے، پاکستان دی مضبوطی دی ڳالھ کریندے ہیں۔ سرائیکستان ایں ویلے آہدے ہیں کہ اصل پاکستان او ہے، پاکستان دا دل اے ہے، اور میکسیمم پاکستان دے اتے، سرائیکستان اتے باقی جزویات ہن جیڑھیاں ساریاں ہن۔ تے میں ایندے نال ہی سارے دوستاں دا شکریہ ادا کریساں۔ ہک پیغام ہے جیڑھا تہاݙے کول، مہربانی، شکریہ۔ ٻہوں مہربانی سئیں ملک اللہ نواز وینس صاحب۔ اے کتاب ویسی ہک، اڄاں آہدی صوبہ نہ ہووے۔ اے ملک اللہ نواز وینس صاحب چھپوائی ہے، بلال بزمی سئیں دی ہک طویل مسدس ایندے وچ شامل ہے۔ ایں مسدس دے وچ انہاں محرومیاں دا ذکر کیتے، مسائل دا ذکر کیتے، ݙکھیں دا ذکر کیتے۔ ولا اڳوں ہک سوال کریندے کہ اڄاں آہدی صوبہ نہ ہووے۔ تاں ملک اللہ نواز صاحب، اے اصل کم ہے جیڑھا تساں کتاب دی شکل اچ، کتاب ہی بندے کوں جیڑھا نا وݙا کریندی ہے۔ کتاب دے جیڑھا ہے او آہدن لکھیا لوہا الایا ڳوہا۔ تاں میں امید کریساں کہ تساں زیادہ توں زیادہ سرائیکی کتاباں چھپویسو، سرائیکی شاعریں دی مدد کریسو اور انہیں دے نال ٻانہہ ٻیلی تھیسو۔ ہک ساݙا ٻہوں وݙا ادارہ قائم تھیسے۔ میں ٻالیں کوں کہساں لنگر چا آون تے میں درخواست کریساں سئیں مہر مظہر جاوید سئیں دعا کرویسن۔ اللہ سئیں اے چھوٹا تل پھل قبول فرماوے تے سئیں شفاء اللہ روکھڑی سئیں دی مغفرت فرماوے۔ ݙیو، ݙیو، اندر ݙیو۔ چاول ݙیو بابا۔ میں سارے خواتین و حضرات کوں آکھساں کہ ہک دفعہ الحمد شریف تے ترے دفعہ قل شریف پڑھ کے او ثواب بخشیسن تاکہ اساں دعا کر سکوں۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ یا اللہ، اساں جیڑھا کلام پڑھے، ایندا ثواب حضور اکرم صلی اللہ علیہ وسلم دی خدمت وچ پیش کرینے ہیں، قبول تے منظور فرما۔ یا اللہ، چاروں خلفائے راشدین، شہدائے کربلا، تمام تبع تابعین، سب دی روح کوں ارواح کرینے ہیں، قبول فرما۔ آمین۔ حضور پاک دے صدقے دے نال، شہدائے کربلا دے صدقے دے نال، اڄ دے کلام دا ثواب، طعام دا ثواب، ایں کٹھ دا ثواب، جتنے دوستاں نے اظہار خیال کیتے، اے سارا ثواب جیڑھا ہے، اے شفاء اللہ روکھڑی دی روح کوں بخشینے ہیں، قبول تے منظور فرما۔ آمین۔ یا اللہ، مرحوم دے درجات بلند فرما۔ آمین۔ اور ایندا جیڑھا مشن ہے، اینکوں جاری رکھݨ دی، انہاں دے ٻالاں کوں، انہاں دے دوستاں کوں جاری رکھݨ دی توفیق عطا فرما۔ آمین۔ جناب ظہور دھریجہ صاحب نے ایں جھوک اچ اڄ پروگرام کیتے، ایں جھوک کوں آباد رکھ یا اللہ۔ اور انہاں دی جیڑھی کاوشاں ہن اور ایندے وچ جتنے دوستاں نے، خواتین و حضرات نے حصہ گھدے، انہاں ساریاں دی کاوش کوں قبول فرما اور ساکوں ہمت ݙے کہ اساں سارے جیڑھے فنکار ہن، انہاں دی آواز بݨ سکوں اور انہاں دی آواز حکام بالا تک پہنچا سکوں اور اساں اے سارے مشن کوں جاری رکھوں۔ جیویں چوہدری طاہر صاحب آہدے پئے ہن، سارے دوست آہدے پئے ہن کہ اللہ نواز وینس صاحب نے آکھے، میں کیندا کیندا ناں گھناں، سارے فنکاراں نے آکھے کہ ساݙا سارا کلام جیڑھا ہے، او ایں خطے واسطے ہے، سرائیکی صوبے واسطے ہے۔ تے اللہ کرے اے صوبے دی تحریک وی کامیاب تھیوے اور اساں سارے ایویں کٹھے رہوں۔ اور میں ہک ول دعا کریساں کہ اے جھوک آباد ہے، تاں انشاءاللہ سارے دوست ایویں کٹھے ہن اور اساں ہک دفعہ ول شفاء اللہ روکھڑی دے درجات دی بلندی واسطے دعا کرینے ہیں۔ یا اللہ، ساݙے کول کوتاہی تھئی ہووے تاں ساکوں معاف فرما اور مرحوم دے درجات بلند فرما، انہاں دے ٻالاں دے، انہاں دے سوگواراں کوں صبر جمیل عطا فرما۔ صلی اللہ تعالیٰ علیٰ خیر خلقہ، نور عرشہ، زینت فرشہ، محمد و آلہ و اصحابہ اجمعین، برحمتک یا ارحم، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔